Dr. Baju, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Name is Jamal Simeon Talbab Talbab, name is Mukhati Chip. I'm in Chimania, Guzirish Kitam Karan Safa number Akata Zur, yet for his Zan Husil Karo. Ki Masnavi Kachesana, Masnavi Zish Nazmimana. Nazmim is dead as much as Suri, you want to promote the Pormus or Dusmas, Chaiso Gazal Cha, Chaiso Masnavi Cha, Chaiso Rubai Cha. چاہے سو قصیدہ چھا چاہے سو مرثیہ چھا ہم چھ تمام منظوم شکل مز آسان ہم چھ نظمی ہندس دائرس مز یوان توے چھ اس ونان کہ مثنویہ چھ سے چھ نظمی ونان ایم کس پرت کن شعر چھ ردیب تو کاپی وکھر وکھر آسان وکھر وکھر گئی الگ الگ چھ آسان اما پوز پرت شعر کن دنیا مصرن ہند ردیب تو کاپی چھ ہیوی آسان یعنی پرت کن شعر چھ ذہن مز تھاو پرت کن شعر چھ این یس ردیب تو کافی ہم چھ الگ الگ آسان مگر یہ شعرس مز ز مصر چھ آسان یو دشتیو مصر سید یتس اولس مز یس نام مصر ایفلات مصر ایسنی شعر چھ سیس پیچم صدر تو پنیم صدر چھ آسان ہم چھ ز مصر ونان این دون مصر ہند ردیب تو کافی چھ ہیوی آسان اور یم شعر چھ آسان شعر ہن چھ الگ الگ تو وکر وکر آسان نظمین سیری شعر گسن ہم وزن آسن دبان اما مسنوی من چھن کانہ تہ قصہ یا واقعہ باون یوان مسنوی ہندین شعر ہنز گرن چھ ساسن تام واتان کوشر زبان من چھ واریاہ مسنوی لکھن آمس تھاو ذہنس مز مسنوی چھ زی چھ نظمی ونان مسنوی یس یم تہ شعر چھ آسان امی کے کافی ردیب مس چھ وکھر وکھر آسان اور یم ہسا چھ پرتھ کن نظمی پرتھ کن شعر کی مس یہ مصر چھ آسان امی مصر کافی ردیب ہسا چھ ہیوی تو وہ ذہنس مز یہ کہ جو مثنوی آسان مثنوی ہسا آسان یہ زیش نظم ونان ہم کس پرت کن شعر چھ ردیب تو کافی وکھر وکھر آسان اور پرت کن شعر کن دویم مثلن ہند ردیب تو کافی ہسا چھ ہیوی آسان نظم ہند سری شعر گھن ہم وزن آسن مثنوی مز کانہ تہ قصہ واقعہ باون یوان اور مثنوی ہند شعر ہنز گرن ساسن تام واتان اور یمو شعرو یہ مثنوی پہنے عروجس تام واتنو اور امو مز چھ مقبول شاہ ٹرالویر صاحب سب گل ریز محمود غیبی سمی یوسف زلیخا تو ولی اللہ مدو سمی ہی ملت ناگر آئے اور اشس نظم پرن شت کرج تنا ہی مال کر فساد یہ اقتباس ولی اللہ مدس امی مس مز آم کڑنے اصلس مز اس ہی مول آسان یہ ناگر کشیر ہز مشہور لکھ کت دان ات مز بلی پور کس راز بلدیب سنز کور ہی مول تو تل پتال کس اخ خیالی جائے شہزاد ناگ رائے سنز عشقیہ دلیل ناگ رائے اس تل پتالس مز پن عیال ترویت بلی پور آمد یہ ہی مال سی محبت گوس تل پتال پہ آئس گھر واجی کرج لگت بلی پور ثارنے کرج تلان ہی مال گھر فساد اقتباس مز کرج ہی مال درمیان سپز مز کت بات باون آمد یہ شہزاد تل پتال پہ سلت آمد یہ ہی مال ہند گھر ووت ہمود ہمول کس ہمول بلی پور کس راز بلدیو سن کور دان ام ہسا یہ ہسا آئے کرج لگت ہمس تل پتال کس شہزاد سن خاندانی اور ونس کیا ونس پھتس مز چھ مے انمت پوش مالا ثرٹ تھم شوبھی یت وز لالا یعنی مے پرسس تس مے ذات ہاون کیا چھ ذات اکر مت باون مش مت پوش پتن مت ہے رٹ یہ پوش یم یم لگے پوش گل سن بڑ زبردست ضرورت اور یت چھ خانداری ژے پرز تمس مے ہات پنی ذات مے ون سکن زل چھن چھ ریون ہی مال ژال تراون ہتن یت پٹ ماج حال باون لگی مل یتی بس اوش مت تراون پرسس نیل گسس مے ذات باون دپن یتی ہی مال بوز ایم زین ہز دلیل دپن کی بڑ زبردست پریشانی یس کان خانداری چھ آسان اگر پرت کان چیز برداشت مگر خاندار سن بے وفی چھن برداشت کران کی دپان ایم سون مس سہاس مے پنی ذات ژے یس بڑ زبردست ودری لج ماج ماج پنی حال باونی دپان ایم دو تم سے گوری کی نشن پروائے یتھ اس خاندار اور ای چا پرز تم سا یہ کتس بدی تو بوت پھری سو چلی پانس پن پنی کاما پنی پنی کاما کری سو لدی ترا ہا سے چا کھن نی وی کرے چھاڑا دد کھنڈا ان نی وی دپان یتھ اس تم سی اس نا کرج اس ایم شہزاد سن اصلی خاندار تل پتال پر امس اس ہمال ہنگار دپان چھس یتھ اس تم زون سن دین چن کتن کون کان کی سہ ڈلی کت ہے سہ کری پنی کم یم سی زیادہ تمس چار خالق اور سہ کر سہ کری کم سہ دس میان سہ دد گلاسا دی ٹنگا سہ تت مز مسلے پمپوش گسی نیرت کرت کلچن فراموش
سن ہی مال ات پوش تھرا پھتس اندر وچنس ا کونش کورا دپان اتم نس یت تمس دد کرون ان سدی دد کرن سم گو اور چ سری اگی تری چوی کالے سن سے فراموش کرے چن کالے سن سے مشری اور ایم دس ایمس ہی مال پوش تھرا اور اخ مست ونس ا قربان اخ کیا تھونس قربان کونش کورش نا قربانس ام قربان کھت خوبصورت نوزک آسان چ یہ کیا چی پوش نے سر یہ کیا چی ہتن ہونی پاپوش پوشن من زولار چی ہائے ہے تو نس کیا چی تو مت یہ قربان من پوشن من ہے یہ چی گنا د پانچ زول زالم نیم کھندئی سو پاپوش سال سون کل وندئی سلامہ تھو جس بس کر جس کلاما سے تل پہ تال کے اسو سے سلاما نم سے تم کاری کی سو تھا وتی پون کر یتی اور سے خانداری یتی اور یہ شہزادی تم سن جت تل پہ تال کے ونے سلاما تسلی بزنی ہنس گمت چھئی کیمس تان کھمت ما کوش کر چھی تے شی اپن بزن تسلی گمس شکاپن بز سے دی ور ترامت تے شی تما شی کنسی بوٹ کھور کھمت ی کار بوزت مرن ہی مالی کے مو تارو ترن ہی مالی دبا یتی بوز ہی مالی ی مہ سے مرن اور ی مس پن نو تارو ترن اور ی مس سون پن اس ماس ما ہوش کی اس بوز ائی کرج لے کے ایم تو مس ہی مالی کر فساد تاو شک دز مناو کرج تولان ہی مالی کر فساد کرج کرال کرج کرال بوز ماتنا نارناوت کرج گیس ماتناوت یتی اردو سم مذکر بنان چھو مونس ونان چھو تذکیر تانی سیت ونان چھ ومیر چھ تو تایا سوی مصنوی ہی مول ناغرائی ولی اللہ مطلب سوی سمجھ مانوس اگر کان تو لڑکی یا سمجھ مانس کشی رائس سکر میں پھونس پٹ رہتا اور بہکنس اصل پر سمجھے باقی وسلم